الحمد لله الذي خلق الإنسان وأحسن إليه وجعل له امرأة وسلطها عليه تأكل كده وتلطم خده وتلأن أباه وجده، تسيء إليه إذا أحسن إليها وتقابله بالقسوة إذا أشفق عليها. عيشته معها مأدوم الراحة، ألا من كان آزبا فليحمد الله، ومن كان متزوجا فليكثر شكوته لله. المتزوجين في أغلال من حديد وكرب وهم شديد. ها خير يا ابو ولد، وش معانا اليوم؟ ولا معانا شيء، جالس أعلمهم أذكار الصباح والمساء. نظفت البيت ولا لا؟ أيوة نظفته، شوفيه. والمواعين غسلتهم؟ أيوة غسلتهم. يلا قم قامت قيامتك، اطبخ لنا غدا بسرعة. أطبخ غدا؟ رمضان، قولي سحور. يلا. Hojjettoonni baankiidhaa mafasaa nu gootanii bukii baafadhaa jettaan daandii irra deddeemtanii otoo birri qabaattee duraa nu kisiin tenna silaa nutu sin soqaa baraatuun hojiin tenna keessattuu barattoonni birri waa takkaan qabnu eessaa fuunee baafannaa birrii 50 sanuu.